السلام عليڪم محمد سري مٺو رب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي اهو ڳالهه ڪندو آهي پر حڪمت واري ڳالهه ڪندو آهي حوصلا رحيمي هئڻ انسان جي سڃاڻپ هئڻ هوشيار ماڻهوء جو ڪمال آهي واهه ڪنهن خوب چيو آهي اهو ڳالهه ڪندو آهي پر حڪمت واري ڳالهه ڪندو آهي حوصلو رحيمي هئڻ، انسان جي سڃاڻپ هئڻ هوشيار ماڻهوء جو ڪمال آهي. احساس جو نالو آهي هڪ ٻئي شخص جي لاء ادب، احترام، عزت مهيا ڪرڻ. اگر احساس جو نالو آهي هڪ ٻئي شخص جي لاء ادب، احترام، عزت مهيا ڪرڻ. اگر. ڪنهن لاء ڪجهه بنجڻ چاهي ٿو ته ان جي لاء سڪون چين جو لمحو بنجڻ ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، اهو ڳالهه ڪندو آهي پر حڪمت واري ڳالهه ڪندو آهي. حوصلو رحيمي هئڻ، انسان جي سڃاڻپ هئڻ هوشيار ماڻهوء جو ڪمال آهي. محبت، پيار ۽ چاهت جي جذبن جي خواهش انتهائي اخلاق. محبت، پيار ۽ چاهت جي جذبن جي خواهش انتهائي اخلاق. مٺاس وارو لهجو، عاجزي، انتهائي سادگي ڪندو آهي. ها ڪنهن خوب چيو آهي، اهو ڳالهه ڪندو آهي پر حڪمت واري ڳالهه ڪندو آهي. حوصلو رحيمي هئڻ، انسان جي سڃاڻپ هئڻ هوشيار ماڻهوء جو ڪمال آهي. خوبصورت احساس، لذيذ لمحا، جوش جذبو، هميشه عزم عمل، دل جو ٻانهن ٻيلي. خوبصورت احساس، لذيذ لمحا، جوش جذبو، هميشه عزم عمل، دل جو ٻانهن ٻيلي، ڪائنات جو ڪرشمو، هزارين ڪهڪشائون، فڪر، فهم، گلاب جي خشبو آهي. ها ڪنهن خوب چيو آهي، اهو ڳالهه ڪندو آهي. پر حڪمت واري ڳالهه ڪندو آهي. حوصلو رحيمي هئڻ، انسان جي سڃاڻپ هئڻ هوشيار ماڻهوء جو ڪمال آهي. نفيس سوچ، لهجو محبت، اپنائيت سان ڀرپور. نفيس سوچ، لهجو، محبت، اپنائيت سان ڀرپور، مشڪلاتن کي واريء جي ذرن ۾ تبديل ڪرڻ جو هنر رکندو آهي. ها ڪنهن خوب چيو آهي، اهو ڳالهه ڪندو آهي پر حڪمت واري ڳالهه ڪندو آهي. حوصلو رحيمي هئڻ، انسان جي سڃاڻپ هئڻ هوشيار ماڻهوء جو ڪمال آهي. خوبصورت رشتو، دل جو سچو، پڪو، خوشگوار ماحول، ٽيڪنالوجيء جو استعمال ڪرڻ گهرجي. خوبصورت رشتو، دل جو سچو، پڪو، خوشگوار ماحول، ٽيڪناليء جو ٽيڪنالوجيء جو استعمال استعمال ڪرڻ گهرجي. اخلاق، محبت، عاجزي، اخوت، تقريباً هر نعمت لکڻ ۽ ڏسڻ ۾ فرق هوندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، اهو ڳالهه ڪندو آهي پر حڪمت واري ڳالهه ڪندو آهي. حوصلو رحيمي هئڻ، انسان جي سڃاڻپ هئڻ هوشيار ماڻهوء جو ڪمال آهي. ايندا ويندا آهن رنگ ڪلر منهن تي ماڻهو مزا وٺندا آهن تنهنجون ڳالهيون ڪري ايندا ويندا آهن رنگ ڪلر منهن تي ماڻهو مزا وٺندا آهن تنهنجون ڳالهيون ڪري ڪمال جو ڪاروبار ٿئي دڪان ۾ نفعو فائدو مٺو تنهنجو به ته دڪان آهي. واهه ڪنهن خوب چيو آهي، اهو ڳالهه ڪندو آهي پر حڪمت واري ڳالهه ڪندو آهي. حوصلو رحيمي هئڻ، انسان جي سڃاڻپ هئڻ هوشيار ماڻهوء جو ڪمال آهي.